ہݨ اساں روانہ ہوں، حضرت سہل بن عدی انصاری، نبی سوہݨے دا صحابی آ، اساں اوں پاسے ہݨ ویندے پیوں۔ اے ݙیکھو، اے روڈ ویندا پئے میݙے سامݨے، اے ݙیکھو، اے روڈ ویندا پئے وے، ایں روڈ تے اساں ویندے پیوں۔ ساݙے نال ٹچ رہسو، انشاءاللہ سفر ٻہوں اوکھا ہے، انشاءاللہ تہاکوں اوں تک گھن ڄلسوں۔ دوستو، تہاکوں ݙسیم درہ کہا آلے پاسے ویندے پیوں، صحابی رسول سہل بن عدی کرہ دہ، درہ کہا آلے پاسے پہاڑی علاقے دے وچ، پہاڑیں دے وچ دربار۔ تے ویندے ہوئے میں موبائل کڈھیم تے ایئں موبائل ہتھ چوں چھٹ کے موٹر سائیکل دے ویل they تلے آ ڳئے۔ ݙیکھو، موٹر سائیکل دے ویل they تلے آ ڳئے، بچاؤ تھی ڳئے، گلاس چڑھیا ہویا تے اللہ دی مہربانی تھئی ہے، بچاؤ تھی ڳئے۔ ݙیہدے پیو سو، اے سامݨے ݙیہدے پیو سو تساں، پہاڑی علاقہ ہے۔ ایں پہاڑ دے وچ اساں ٹرݨے، سفر کرݨے۔ ایں پہاڑ دے وچ اساں سفر کرݨے، پہاڑی رستہ گھن تے دربار آلے پاسے ویندے پیوں، مزار آلے پاسے ویندے پیوں۔ دوستو، سفر ٻہوں ڈھیر سارا سفر ہے۔ سفر کریندے کریندے ݙیہدے پیو سو کوہ سلیمان، پہاڑی علاقہ، جیئں کہ جے اساں بلوچستان دے وچ آ ڳیوں۔ تے موسم ݙیہدے پیو سو، موسم بہترین بݨ چکے۔ تے ایڈریس the وی ساکوں پتہ کریندوں، اتھاں کر دور دور تک کوئی کائنی، مال ڈھانڈا ودے، کوئی بندہ ساکوں نظرے تے اساں ہوندے کنوں پچھوں جو بھئی درہ کہا۔ اے ݙیہدے پیو سو، سارا پہاڑی علاقہ ہے، سنڄ بیابان ہے، کوئی رستہ نہیں نظردا ساکوں۔ بندہ ہک ودا ہا، او پورتے ودن، او ݙیہدے پیو سو تساں، ٻہوں دور ودن، لیکن ہݨ اݙے ونڄݨ واسطے ساکوں پہلے سفر کرݨا پوسی، انہیں کوں کچا ہے نا، رستہ کائنی۔ تے ٹائم تھی ڳئے تقریباً کوئی 4 تھی ڳئے، شام دے 4 وڄدے پئن۔ ݙیہدے پیو سو سنڄ بیابان، اے سارا پہاڑی علاقہ، ٹوٹل پہاڑ ہے تہاݙے سامݨے۔ تے دربار آلے، مزار آلے پاسے، صحابی رسول سہل بن عدی آلے پاسے اساں ویندے پیوں۔ شام the time ہے، دور دور تک کوئی کائنی۔ ساری پہاڑی ہے تہاݙے سامݨے۔ سفر رواں دواں ایسے۔ دوستو، میݙی زندگی دا خطرناک سفر ہے وے پہلا، جیڑھا تساں ݙیہدے پیو، پہلا خطرناک۔ زندگی دے وچ میں ٻہوں کافی سفر کیتی وداں، لیکن اے کوہ سلیمان والا جیڑھا رستہ میں ویندا پیاں، ٻہوں ہی خطرناک رستہ ہے۔ بندہ نہیں لبھدا جو کہ کوئی بندہ ہووے، ہوندے کنوں پچھ گھنوں، دور دور تک کوئی کائنی۔ پریشانی تاں ایں چیز دی ہے، دور دور تک کوئی شے نظر نہیں آندی پئی۔ تے وے آیا کہ جیندے کنوں پچھیجے جو بھئی، میکوں تاں ایہو لڳدے کہ موٹر سائیکل اتھائیں کھڑاوݨا پوسی، پہاڑی رستہ مک ڳئے دوستو، رستہ مک ڳئے۔ ہݨ پتہ نہیں ونڄݨا اساں کیڑھے پاسے ہے۔ اے اڳوں پاݨی ہے میݙے خیال ہے، ایں آلا، ہیں؟ لڳدا تاں ایئں ہے۔ دوستو، سارے اڳوں پاݨی آ ڳئے پہاڑی رستے دے وچ، جیڑھا پہاڑیں والا پاݨی ہوندے، او پاݨی آ ڳئے۔ ݙیہدے پیوں رستہ پر خطر ہے، بالکل خطرناک رستہ ہے۔ ہاں، ایہو، ایہو، اے ݙٹھے وے پاݨی دوستو، واہ واہ، اللہ دے نظام، میݙے سوہݨے رب دا نظام۔ اوئے ہوئے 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 ہوئے۔ دوستو، کیا ہی کمال دا سین ہے۔ اللہ تہاکوں گھن آوے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ واقعی، واقعی کمال۔ اللہ سئیاں، تیݙی سوہݨی جی، سوہݨا تیݙا جیئیں کہ جہان ہے ٻہوں، اگر کوئی گھومے پھرے تاں۔ ہݨ دوستو، ساکوں پتہ کائنی جو بھئی اساں ونڄݨا کیڑھے پاسے ہے۔ اساں لہے تاں ایسے پہاڑی کنوں، پہاڑی والے پاسے آ ڳیوں۔ اے دوستو، تہاکوں میں ݙکھاواں، اے پاݨی وہندا پئے، قدرتی نیچرل۔ جیئیں اساں ݙیہدے سے پہاڑیں چوں پاݨی نکلدا پیا ہوندے۔ اے وی تہاکوں میں ہوں پاسے گھدی ویندا پیا، او ݙیکھو سامݨے پہاڑی چوں فریش پاݨی آندا پئے، بالکل فریش۔ اے فریش، فریش بالکل۔ واہ میݙا کریم اللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا نظارے ہن۔ واہ واہ، اے ݙیہدے پیو دوستو، تساں فریش پاݨی آندا پئے پہاڑیں دے وچوں، بالکل فریش۔ اللہ دا نظام ݙیکھو۔ اساں ہݨ ہیندے کنوں کراس کرݨے موٹر سائیکل، ݙیکھو اساں کر سڳدوں تاں۔ اے ݙیہدے پیو سو تساں، پاݨی تازہ پہاڑیں دے وچوں آندا پئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ۔ او تیری خیر۔ اے ݙیہدے پیو دوستو، اے پہاڑیں دے وچوں پاݨی آندا پئے۔ ہائے ہائے ہائے۔ اوئے ہوئے، شکار ݙیہدے پیو پاݨی دوستو، پاݨی دا شکار ݙیہدے پیو۔ اے آندا پئے وے پاݨی پہاڑیں دے وچوں۔ ہݨ ساکوں رستے دا پتہ کائنی تے بندہ وی کوئی کائنی جیڑھا ساکوں ݙسے جو بھئی آیا کہ ایئیں ونڄݨے۔ دوستو، بس اے جیڑھا ولاگ ہے، میں ختم کریندا پیا ہیں ٹائم تے رستہ ڳولیندوں جو بھئی آیا کہ اساں کیئیں ونڄݨے، ول تہاݙے نال ٹچ رہندوں۔